بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یا دائم بلا زوال، یا قائم بلا فناء، یا میسر بلا وزیر، یا متکبر وانا عبدک الضعیف الذلیل المضطر۔ یا رب الحسین بحق الحسین علیہ السلام، اشف صدر الحسین بظہور امام زمانہ۔ رحمان رحیم اللہ، جتنے ہتھ بلند ہن حاجات پورے فرما۔ زمینی آسمانی ہوائی حادثات توں بچا، ظلم توں بچا، ظالم توں بچا۔ امام زمانہ دا نزول فرما۔ گناہگار اکھیں زیارت توں مشرف ہوون۔ کریم اللہ، مرحومین تے رحمتاں نازل فرما۔ جتنے زندہ ہن ضرورتاں پوریاں فرما۔ تیری ذات عطا کرݨ والی ہے، منگݨ والیاں دے چہرے نہیں ویہدا توں۔ تینوں بخشش دا شوق ہے، کوئی منگے میں عطا کراں۔ میں مثال ہک ݙیواں، کجھ بندے اتنا مزاجاً اللہ نوں اس معیار تے نہیں منیندے، جیویں جیویں شعور آوے تے بندے خدا نوں منیندے۔ جیڑھا اللہ توں نہ منگے تاں او ناراض ہے، تے جے اوہدے کہیں غیر توں منگے او تاں وی ناراض ہے۔ یعنی مہربان خدا دے مہربان ہووݨ دا معیار ویکھو۔ وت او بندیاں نوں اوکھا کیویں کریندا ہے؟ جیلے تساں اس توں نہ منگسو تے محتاج توں منگسو، مڑ اللہ دے لے جیڑھی زندگی ای ہݨ منگدا رہ، توں جو اپݨے جئے توں منگیا ہے، ہݨ منگدا ہی رہسیں۔ تے میں بوہے تاں بݨائے ہن جے تینوں نظر آون۔ اساں سوالی ہیں، کریم اللہ، تیرے کول منگݨ آلے ہاں۔ اساں جیہو جئیں ہاں، تیری ذات عطا کرݨ آلی ہے۔ کتب وچ لفظ ہے بھئی جبریل امین کتنی مدت پرواز کریندا رہیا تے بی بی فضہ دی زمین نہ مکی جنت وچ۔ اتنی بڑی جنت نوں کے کرنا سی؟ تواں کاݨ بݨی ہے جے ول آوے تاں۔ بس اتنا شرم رہے، کہیں ظالم دا پیروکار نہیں بݨنا، مظلوم دا بݨنا ہے۔ اللہم صل علی محمد و آل محمد، بلند صلوات۔ صلوات ایݙی سوہݨی پڑھو جو مجلس پڑھݨ کاݨ بندے دا دل آکھے۔ بسم اللہ جی۔ انتظار ہے بھئی مومنین اکٹھے ہو ڳئے، مینوں تاں اتنا مجمع ہی ڈھیر ہے۔ کچھی دی سرزمین نوں کوئی خاص پیار ہے سادات دا۔ ایݙا پیار ہے جو مینوں لڳدا ہے بھئی تہاݙے پاکستان وچ 90% بندے تہانوں ویکھ ویکھ کے سکھن۔ اللہ مولا تہاݙی توفیقات وچ اضافہ فرماوے۔ تے ہک دعا عجیب ہے، مطلب وچ کہیں نوں کاوڑ لڳ ونڄے۔ دعا اے منگو بھئی، جیڑھے بندے پھوڑن کاݨ وچ وڑے ودے ہوندن نا، انشاءاللہ اپݨے آپ وچ مصروف رہن، انہاں نوں ٹائم ہی نہ لڳے مومناں نوں وکھرا کرݨ دا۔ مسافر شام انہاں نوں اتنا مصروف رکھے نا، انشاءاللہ اپݨی پئی رہنے، مومناں نوں وکھرا نہ کرن۔ پتہ ہے بندے کی مخلوق نے؟ رسول فرمایا، دو غیر آپس وچ بھرا بݨ ونڄن تے انج بݨو جیویں رلے ڄمے ہوئے ہوندن۔ تاں اللہ جہنم دی اڳ حرام کر ݙیسی۔ مدینے رسول ݙو ݙو بھرا بݨائے۔ جیلے ݙو مہاجر تے انصار بھرا بݨدے، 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 ہک بندے پچھیا، یا رسول اللہ، تساں کینوں بھرا بݨایا؟ فرمایا، یا علی، انت اخی فی الدنیا والآخرۃ۔ میں بندیاں نوں مثال سمجھینا، بھائی، تساں نشئی ویکھو نا، دھمی آلے لڑ پوون تے انج لڑن نا، بھئی تہانوں پتہ لڳا بھئی ہݨ اڄ توں بعد نہ ٻلیسن۔ او نماشی رلے ٻیٹھے ہوسن۔ جیڑھے بندے نوں میرا سوال سمجھ آ ڳیا ہے، او عقل اچ تاں ہو نا۔ بھائی، نشئی بندے نماشی کیوں رل ٻہسن؟ انہاں دے گناہ دا تعارف ہک ہے۔ نہیں، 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 تیں داد نہیں ݙیوݨی تاں تیری اپݨی مرضی ہے۔ پھر سݨ، گناہ تے کیوں رلدا ہے؟ تعارف ہک ہے۔ بندے نشے تے رل ٻہندن، توں حسین کاݨی نہیں رل ٻہندا۔ اسے دا نام منافقت ہے۔ سائیں بادشاہ کاݨ اللہ جیندیاں بندیاں نوں نہیں ݙسیاں شاہیاں جنت اچ انہاں دیاں۔ تے وت وی بندہ اڳاں پچھاں ودا ہوندا ہووے۔ بندے دا اپݨا مزاج، اپݨا نصیب ہے۔ میں ہک کنیز خدا سیداں دے بوہے تے وقت پئی گزریندی ہے۔ تے سیدہ پچھیا، بھیݨ میرے جو بوہے تے نوکری ودی کرینی، شاہیاں چھوڑ کے آئی ہیں، اتھے تینوں اوئے کرݨ والا کوئی نہیں۔ میری تاں ہݨ اے اکھیں کم نہیں کریندیاں۔ پڑھیا لکھیا تاں میں شاید تہاݙے جتنا ہی ہوساں۔ پڑھو کے آکھیا نے۔ بی بی نے سوال کیتا سیدہ نے، آیت عظمیٰ نے، تسبیح تقدیس ملائکہ نے، بلکہ آکھاں قسیمہ فردوس نے۔ بھیݨ توں جو آئی ہیں، میری ٻہاری چا تے سٹ امنی۔ تیرے سر تے میں ویہنی ہیں، چٹیاں والاں تے دھوڑ ہوندی ہے۔ ڳل سݨو، اللہ دے عدل دے خلاف ہے۔ توں دولت نال اللہ نوں راضی کر لویں تے غریب نہ کر سڳے۔ غریب حاسد نہ بݨے نا۔ اللہ دولت ݙتی ہے، دولت نال اللہ نوں راضی کرے۔ تیرے کول کاشا نہیں، تینوں ٻہاری نہیں لبھدی، حسین دے ویڑھے چوں ݙے تے اللہ نوں راضی کر۔ کجھ بندیاں دے دماغ خراب ہو ڳئے۔ فلاݨا ذاکر ایݙا پیا پڑھدا ہے، اوہنوں سݙو محرم تے، تے گھر آٹا ہی کوئی نہیں۔ ہݨ کیا کروں؟ توں اپݨے گھر اچ نا رسم شروع کرو۔ اے 10 ݙیہاڑے محرم دے نا، میں طرز پیا ݙسینا، تہاݙے گھر لڑائیاں نہ شروع ہو ونڄن۔ محرم دا مہینہ، چہلم دا مہینہ، ہر گھر دے وچ ماتمداری دی طرز بݨاؤ۔ تساں مرد نہیں ونڄ سڳدے، تساں مجلساں تے رہو۔ مستوراں نوں آکھو ہک ٻئی نوں دعوت ݙیون، تھوڑی نیاز چا پکائی، چاہ دی پیالی چا ݙتی، زمین تے ٻہہ رہیا قلینہ پا تے، چھوٹے سر نال تلے ٻہہ تے نوحہ آکھیا، ماتم چا کیتا، نیاز چا ونڈی تے اٹھا کے دعا چا منگائی، راضی رہویں آئی تے ہوسیں۔ اے او عمل ہے، اے ہر بندے دی ہائے نہیں نکل سڳدی ایہو جہی ڳل تے۔ میں نوکر ہاں بابا۔ ہر بندے دا مقدر ہی نہیں ہائے کر کے رووݨا۔ اے جیڑھی اس منبر تے پڑھݨ والے ڳل کریندے بھئی سائیں بندیاں دی نیت نوں ویہدن۔ کیا کریندن؟ ٻولو یار۔ سائیں بندے دی نیت نوں ویہدن۔ فقیر جیلے ویہدا ہے نا کوئی امدا ہویا، کوئی ٻوہے چوں لنگھ پیا، او تھݙے اوندے آوݨ دی طرز نوں ویہدا ہے۔ انج کیتی ودا ہے یا انج کیتی، جھکیا ودا ہے یا متکبرانہ چال ہے۔ اچھا، لڳدا تاں جھکیا ودا ہے۔ اچھا، ہݨ ایندی طرز اچ پتہ لڳ ڳیا۔ مڑ صورت ویکھی، اوکھا ودا ہے، سوالی، اینوں کوئی ݙکھ ہے۔ نسل سادات اچ خون اچ کرم تاں رہندا ہے نا۔ اتھے اعلان ہو ڳیا ہے بھئی حکومت نوں ویکھو، سادات نے ٻوہے اپݨے تے کوئی غریباں نوں نہیں ایݙا معیار بݨیا۔ بادشاہیاں چھوڑ کے بندے آئن تے سیداں انج ہاں نال لایا ہے، انج لایا نے جو انہاں نوں وطن بھل ڳیا۔ اے ہݨ ساݙی ذاکری دی طرز ہے۔ ہندہ دا مضمون ہر کوئی پڑھدا ہے، حالانکہ ہندہ دا پیو تجارت دے غرض وچ مدینے آئے۔ کیویں آئے؟ تجارت دی نسبت نال آئے مدینے۔ اتھوں باغ لیا سوں تے نال دھی بیمار ہئی، کوڑھ دی بیمار ہئی، سدھی ٹری نہ ہئی سڳدی۔ رسول کول لایا ہے، پیغمبر فرمایا، ایندی شفا میرے حسین نوں ٻلھاؤ۔ سرکار جوٹھا پاݨی ݙتا، اس پی لیا تے بدن تے پایا۔ ویکھو، ہݨ اے چیزاں منبر تے نہیں پڑھیندیاں۔ تے انہوں تو شفا لبھ ڳئی۔ شفا لدھی تے اوندے کہ بابا جے مینوں آکھیں تے میں سیداں دے گھروں ہو لواں۔ او کہ مائیں میری دھی، او جلے ڳئی نا تے ماء پچھاں ہٹی تے پیو نوں آہدی، بابا جے کجھ مدت مینوں سیداں دے گھر چھوڑی ونڄے۔ مینوں چھوڑی ونڄے سیداں دے گھر۔ اوندے کہ کے کرینی؟ اوندے کہ بابا توں چھڑا کلمہ پڑھیا ہے، دین تاں اندر ہے۔ اوندے کہ بیٹی سمجھ نہیں آئی۔ اوندے کہ بابا توں ہک رسول ݙٹھا ہے، میں اندر جو رسالتاں ݙٹھیاں نا۔ ہائے ہائے ہائے، کون سمجھے میں کیا کہیا؟ میں جو اندر ونڄ کے رسالتاں ݙٹھیاں نا، میں بس کر ڳئی ہاں۔ بابا مینوں دل ہے، مینوں رہݨ ݙینا۔ اوندے کہ بیٹی میں کو روکیا؟ ہک مدت رہی ہے مدینے۔ مدت رہݨ توں بعد جیلے شام در ٹریے، اس ویلے سیدزادیاں اپݨے حال انہوں ݙسے۔ اس توں بعد اے تاریخ ہے جیڑھی پڑھی ویندی ہے، جو کہ اے ݙیہاڑے نہیں انج پڑھندے۔ مقصد انہاں دے ٻوہے تے آوݨ آلیاں دی، عورتاں مرداں دی، کوئی سائیاں نے کرم نوازی ایݙی وݙی کیتی ہے جو او سادات، اصل اچ اساں تساں اے مزاج ہی نہیں رکھدے نا، اساں غرض نہیں رکھدے۔ ہݨ اتھے آئے ٻیٹھے مجلس سݨی ہے، بس وڳ ڳئے۔ وت مجلس ہوئی ہے، آ ڳئے، ٹھیک ہے۔ اپݨے عقیدے دا صلہ نہیں ویکھیا۔ ٹریا جو ودائیں، ساری دیوار بھیݨ بھرا کن رلدا ودائیں۔ تو جیویں جیویں رلدے رلدے جلے راتی سمݨ لڳو، اس ویلے کہیں اس مومن دے گھر ونڄ وڑو، یار اساں تینوں دعا کرݨ آئے ہیں۔ انہاں مٹیاں آلے پیراں نال جیڑھے ذکر کن ٹرے وتے ہیں، سݨیا تیرے گھر کہیں نوں تکلیف ہے، انہوں شفا ملسی۔ بہترین ہک سطر سݨا تے میں فضائل پڑھ سڳداں۔ قصیدے مینوں آندن۔ میں تھوڑا جیہا مزاجاً چار سطراں آکھݨیاں۔ ہک بندہ روز دعا منگدا ہئی، اللہ مینوں پتر ݙے، میں پلیساں، جوان کریساں، تے مڑ او زواراں لٹیسی۔ توجہ، توجہ چاہنا۔ کیا کریسی؟ زواراں نوں لٹیسی۔ میں تہانوں اڳے ہی آکھیا، میں ذاکر چھوٹا ہاں۔ میری کوشش ہوندی ہے میں ڳلاں کوں وکھریاں کراں۔ اے میرا مزاج ہے، اے میرا مزاج ہے۔ دعا منگی ڳئی، پیو مر ڳیا، پتر ڄم پیا، بیوہ پلیندی رہی، جوان ہویا، ڈاکواں نال رل ڳیا، لٹیندا لٹیندا۔ ہک دیہاڑ ماء آکھیس، تیرے تاں پیو منت منی ہئی، میرا پتر ہوسی، میں پلیساں تے او زواراں لٹیسی، توں تاں کتھیں ہور ٹر پئیں۔ آہدا کہ اماں، اے کیا ڳل ہے، پیو دا آکھیا پورا کرینے آں۔ آ کے اس جگہ تے ٻہہ رہیا جتھوں زواراں لنگھݨا ہئی۔ معافی منگ کے کوشش تاں کریساں بھئی، سوا سوا گھنٹہ پڑھݨ نال ہی کوئی فرق نہیں پوندا۔ مجلس دی تکمیل ہو ونڄے تے بھاویں ادھے گھنٹے چ ہی ہو ونڄے۔ ہݨ اس کے کیتا، او کھجیاں دے جھنڈ چ گھوڑا ٻدھا تے آپ کہیں درخت نال لڳ کے ٻہہ رہیا۔ چانݨی رات، دور ویہدا ٻیٹھا، زوار اتھوں لنگھݨن۔ ویہدیاں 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 پچھلی رات ہو ڳئی، زوار نہ آئے۔ اوہدی اکھ لڳ ڳئی۔ اوہدی اکھ لڳی، زوار لنگھ ڳئے۔ سارے بندے سݨسو، سارے بندے سݨسو۔ اے پچھلے بندے داد نہیں ݙیندے یا انہیں تہاݙی دلچسپی ذکر نال کوئی نہیں؟ اے میں اتھوں والیاں نوں تھوڑا ویہنا، میں پچھلیاں نوں ویکھ کے پڑھنا۔ عبادت آہدے انہوں جس وچ کوئی رہ نہ ونڄے۔ ہک صلوات پڑھ لو بلند آواز میں۔ ہاں، تاں میری ڳل یاد ہے۔ اوہدی اکھ لڳ ڳئی، قافلہ ٹر پیا، زوار نال لنگھ ڳئے۔ ایہدی اکھ کھلی، ݙٹھا، زوار لنگھ ڳئن۔ اے ہݨ خواب اچ پیا ویہدا ہے بھئی میری اکھ کھل ڳئی تے زوار لنگھ ڳئن۔ یا تاں میں ݙٹھا تے میں مر ڳیا، مینوں غسل ݙتے نے، کفن پوایا نے، غسل ݙتا نے، کفن پوایا نے، کفن پوا تے جنازہ پڑھیا نے، جنازہ پڑھا تے مینوں قبر اچ لہایا نے، یا قبر بند ہوئی ہے، ملائکہ آ ڳئن، داروغہ جہنم اپݨے فوجی لے کے آ ڳئے، چلو چا کے سٹو جہنم۔ ہݨ آہدے میں ویہدا پیاں، مینوں چا کے سٹیندن جہنم، جہنم چا کے سٹیندی ہے ٻاہر۔ میں ہر بندے کاݨ پیا پڑھنا، او سٹیندن جہنم اچ، جہنم چا کے مریندی ہے ٻاہر۔ جیڑھلے تری واری سٹن تاں داروغہ جہنم جوش اچ ٻول کے آہدا، جہنم خیر ہے تینوں؟ اے نسل سادات تے اوہدے زواراں دا دشمن ہئی۔ تینوں تخلیق دا مقصد ہی ہے آل محمد دے دشمن نوں پکڑنا۔ توں پکڑدی نہیں، چا تے ٻاہر چا سٹینی۔ جہنم وچوں آواز آئی، کے کراں؟ ایہدی تسلی کرو، مینوں ایہدے کولوں جنت دی خوشبو آندی ہے۔ مینوں ایہدے کولوں جنت دی، ہائے، اس آکھیا جنت دی خوشبو آندی ہے۔ اس ویلے ملائکہ نوں پچھیا بھئی جنت دی خوشبو کیویں آ ڳئی؟ اس ویلے ہک ملک آہدا، ہا، میں ویکھیا اے راہ اچ لکا ٻیٹھا ہئی زواراں نوں لٹݨ کاݨ۔ تے کربلا دے مسافر زوار بغیر جتیاں دے اتھوں لنگھدے پئے ہن۔ انہاں دے پیراں دی دھوڑ اݙی اے۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ ایتھوں تیرا روح ہی خوش نہ ہووے تاں پڑھݨ دا مقصد کے؟ دھوڑ جو اݙی ہے نا، او دے اتے ونڄ پئی ہے۔ اس وجہ کولوں اس توں جنت دی خوشبو پئی امدی ہے۔ او آہدے، میری اکھ کھل ڳئی ہے، میں ݙٹھا ہے تے میں آکھیا، شکر ہے، میرے ہتھوں زوار اوکھے تاں نہیں ہوئے۔ اس اپݨا سلیقہ مذہبی بدل لیا۔ اس آکھیا، اڄ توں بعد جنہاں نوں لٹیندم نا، انہاں دے پہرے ݙیساں، انہاں دیاں نوکریاں کریساں، اے تسے ہوسن تاں پاݨی پیویساں، انہاں نوں کہیں توں خطرہ ہوسی تاں انہاں دی نگہبانی کریساں۔ اے تاں بڑے غریب ہن، اے ایݙے غریب ہن بھئی اے کٹھیاں دی زمین تے ویندن، انہاں نوں لالچ ہی کوئی نہیں۔ اجرکم اللہ۔ میری سیݨ اجرت ݙیونے انہاں اسے ہائے دی۔ میں پہلی مجلس وچ پہلا سبق ݙتا ہئی۔ ݙو، میں نوکر ہاں۔ ݙو چیزاں ذہن وچ رکھݨیاں۔ ہک تاں جیلے ماتم مجلس ہووے مصائب وچ، ہتھ ݙو اتاں کر کے رووݨا ہے۔ میرا سوال سمجھ آیا؟ ݙو ہتھ۔ مسافرۂ شام دی سنت ہے۔ تے جیڑھے بندے اٹھی کے روندن، اٹھی کے نہیں رووݨا، زمین تے ٻہہ کے ہتھ مار کے رووݨا۔ اے علی اصغر مولا دی ماں دی سنت ہے۔ ویکھو نا، کہیں توں تاں سنت ہی لائے تے رنے کو نوکر ہے بابا، مٹیاں تے ہتھ مار کے رووݨا میری اس سیݨ دی زندگی ہے، جیڑھی پچھلی رات پکھیاں نوں آہدی آئی، نہ رنے کرو، میرے علی اصغر دے دودھ منگݨ the time ہے۔ شاباش، شاباش، قبول ہو گئی مجلس۔ الحمدللہ۔ اے ہے زواراں، میں تاں موضوع ہی پیا ݙیندا ہوں۔ الحمدللہ، مولا قبول کری مصائب حسین۔ میں آکھیا، اے وت میں سمجھینا، اپݨیاں مستوراں نوں آکھو، تساں اپݨے گھر چھوڑ ݙیو نا، گھر چھوڑ ݙیو، مستوراں نوں آکھو، ہک ݙوئے نوں دعوت ݙیون۔ ہک ݙوئے دے گھر ونڄ کے پرسہ پڑھو۔ تے پرسہ اصل ہوندا ہی اوہو ہے جتھے جنازے ہوون نا۔ اے اساں جنازہ گاہ بݨائی ہے، جنوں اساں بارگاہ سݙیندے ہیں۔ اتھے اساں سارے کٹھے ہونے ہیں، اتھے کوئی کوئی ہوسی تے ہر گھر حسین دے گھر دے معیار تے جنازہ گاہ بݨا۔ متاں تیرے ویڑھے اوہی آئی ودی ہووے جتھے رووݨ تے پابندیاں ہن۔ اللہ بھاویں وسدے رہو۔ بس اتھوں مصائب دیاں چار سطراں، میں تھکاوݨا نہیں چاہندا۔ آل رسول دے گھر دی تیاری، جعفر طیار دی حویلی، ہاشمی مستوراں مرد کٹھن، رل کے سوال کریے، حسین کلیاں کیوں روندا ہے؟ جنہاں نوں میرے کل والے جملے یاد ہن، پتہ کریے مظلوم کلیاں کیوں روندا ہے؟ ہاں۔ تہانوں پتہ ہے، اتھے کوئی بندہ ہی صاحب ثروت نہیں، او جیڑھا ہک بندہ کہیں ذاکر نوں دعوت ݙیوے۔ تساں اگر تہانوں پتہ لڳے نا، تاں ذاکر کوشش کریندن بھئی اساں انہاں دا محرم نہ پڑھیے جیڑھے چندہ کریندن۔ متاں انہاں دی نیاز پوری نہ ہووے، تے میں آہنا اس واسطے پڑھ لو۔ اڳے مومن ذاکر منبر تے پڑھدا پیا ہووے ہا نا، تاں مومن نیاز منبر تے رکھدے ہن۔ او کیوں رکھدے ہن؟ تے اڳلے ذاکر وت اس نیاز نوں کٹھا کر کے منبر والی نیاز نوں کربلا لے ونڄن ہا، اتھوں کفن لے آندے ہن۔ تے جتھے کوئی مومن سݨن ہا مر پیا ہے، کوئی منگدا پیا ہے، انہوں کفن ݙیون ہا۔ ݙو چار بندے زیادہ اٹھی کھلوو۔ اس نال ہک تاں کہیں نوں بوجھ نہیں ہوندا۔ مستورات اچ، جی ہاں، مستورات اچ مجلس امام ہے، تے جنہاں چندہ کرنا وچ کوئی ہک ݙو بیبیاں خاص اس عمل والیاں آپ اٹھیون۔ ہک صلوات پڑھ لو بلند آواز۔ ݙیکھو میری ڳالھ سݨو، انما الاعمال بالنیات، عملاں دا دارومدار نیت نال ہے۔ میری جو نیت اچ مصائب آئی، میں سیداں دی مصیبت پڑھݨی ہے، مینوں اکثر بھل ویندا ہے چندہ کراوݨا، معافی منگ کے۔ اچھا خیر ہے، چندہ ہی ہوندا رہسی، میں اپݨی سترہیں ٻولی رکھاں، مینوں کوئی فرق نہیں پوندا۔ سیداں دے ویڑھے اچ کٹھے ہو ڳئے۔ عبداللہ بن جعفر طیار آکھیا، حسین، توں میرا امام ہیں، میرے امام دا پتر ہیں، میرے امام دا بھرا ہیں، میرے امام دا پیو ہیں، میریاں دھیاں تے امام ہیں، میرے پتراں تے امام ہیں۔ ہر حال اچ تیری ہدایت ضروری ہے۔ میں سوالی ہاں، میں سوال کرینا، پریشان تاں نہیں ہوئے؟ توں جو کلیاں ودا رونا ہے۔ حسین، دنیا تے مظلومیت مک ویندی ہے اتھے، جتھے لوگ ویڑھے اچ وڑ کے کہیں دی دھی بھیݨ نوں مارن۔ توں او مظلوم ہیں، توں ویہدا رہیا ہیں تے لوگ تیرے ویہدیاں تیری ماں نوں مریندے رہے۔ واہ واہ، واہ واہ، جیڑھے بندے دی ہائے نہیں نکلی، او پتہ مجلس تے آیا ہی کیوں آئی۔ میں کل ہی آکھیا، مینوں کوئی طمع نہیں تیرے نال، اپݨے طمع نال آ بیٹھا کر، جے تیری ہائے نہ نکلی، مطلب بتول آکھے چا، ایہو جئی ڳل تے ہی نہیں رنا۔ پھر سݨ کے آکھیا، میری سیݨ راضی ہووی، میری ضمانت ہے، تیری نیت میرے نال نال رہے تاں میں مجلس پوری پڑھ لیساں۔ حسین بادشاہ، مولا، کیوں کلیاں روندے ہو؟ کے وجہ ہے؟ اس لے امام جیڑھی ڳل کیتی ہے سݨاواں۔ میرے امام فرمایا، ݙو محاذ اوکھے ہن۔ جناب عبداللہ بن جعفر طیار پچھیا، جے محاذ ہن نا، چار علی مینوں ݙے چا۔ شاباش، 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 جنوں سمجھ آ ڳئی۔ چار علی مینوں ݙے چا، دنیا دا دشمن اپݨا ہر زمین توں اٹھا تے ہکے میدان اچ رکھ ݙے، مینوں چار علی ݙے، میں حملہ کرینا، توں دھیاں نال مدینے وس۔ توں علی اکبر پرناویں، میں ڄاݨاں تیرے دشمن ڄاݨن، قیامت تائیں کوئی تئیں تیرے میلی اکھ چ ویکھے تاں میں جعفر طیار دا پتر کیوں ہاں؟ شاباش، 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 میری سیݨ راضی ہوئی، میری سیݨ راضی ہوئی۔ میں دعا بیٹھا کرینا، سارے بندیاں کن پیا پڑھدا۔ ہݨ حوصلے نال ہک سطر سݨو۔ بادشاہ تیری میں نوکر۔ اے چھڑا رووݨ کن نہیں، مرݨ کن ہن۔ توں او مظلوم ہے، تیرے ویڑھے چ وڑ کے لوکاں تیری ماں نوں ماریا ہے، تیرے پیو نوں ضرب ماری نے، تیرے بھرا دے جنازے تے تیر لڳے نے۔ میں تاں مختصر پیا کریندا ہم۔ تے توں رونا ہے، ݙکھ نہیں ݙسیندا۔ ہائے ہائے، مولا بڑے رنے۔ فرمایا، ݙو محاذ ہن، ݙو محاذ بڑے اوکھے ہن میرے کاݨ۔ جیویں آکھیا نا امام نے، اے ڳل غور نال سݨنی۔ جیڑھے لے امام آکھیا نا، ݙو محاذ اوکھے ہن، اس لے جناب عبداللہ سرکار پچھدن، بادشاہ جی، او کیڑھے ݙو محاذ ہن؟ فرمایا، پہلے محاذ دا ناں شام ہے، جیڑھا ٻہوں مشکل ہے۔ جیویں کنڈ پچھوں ٻیٹھی آئی نا، عبداللہ دی کنڈ تے ہتھ رکھ کے آہدی اے، لیلیٰ اے، اڄ میرے بھرا دا حسن کوئی نہیں۔ بھیݨاں دے سامݨے غریب پیا سݙیندا۔ تے جناب عبداللہ آکھیا، حسین بادشاہ جی، میرا امام، میرا لائق سلام ہادی، اوئے درود دا اصلی مالک حسین۔ او توں سچیاں دی بزم دا او مظلوم ہیں، جنہاں چ رسول تینوں نہ لائے ونڄے ہا، کئی ایݙی تاں مجبوری ہائی جو توں اڄاں ڳل ہی نہ ہوں کریندا تے تینوں نانا چا ڳئے۔ ایݙا سچا ہیں توں۔ میرا سوال سݨ، میرا سوال سݨ۔ شام میں لے لئی۔ ݙوجھا محاذ فرمایا کوفہ، جیویں قیصر لاہور ٻیٹھے ہن، کنڈ پچھوں آواز ݙتی، مسلم لیلا، اساں کوئی بھیݨاں بھرا ہیں؟ قبول ہوئے۔ بادشاہ میرے نے شکریہ ادا کیتا، بڑے مہربانی نال پیش آوݨ تے راضی ہوئے۔ اٹھݨ لڳے۔ اس ویلے بھیݨ آکھیا، کوئی ہور محاذ ہے؟ آہدا، بس تیاری کرو۔ عباس بھرا، توں لسٹ لکھ، میں دربار وینا۔ پتہ کہیں نوں سمجھ آوسی، کہیں نوں نہ آوسی۔ میرا بادشاہ مظلوم نماز مغربین توں بعد دربار در ٹرے۔ اے تساں نت سݨدے ہو۔ جیلے تیری سݨی ہوئی ڳل کریندی ہے، تساں چپ کر ویندے۔ دربار در مظلوم ٹرے۔ نانے دی قبر نوں ہاں نال لا تے رنے۔ اے میں کیݙا سوکھا پڑھیا تے توں سوکھا سݨ لیا۔ اے ٹرے تے لڳے ڳئے تے ول آئے۔ او بھائی، ایݙا چھوٹا کم ناہی۔ بھیݨ نال مشورہ کرݨ آیا کھلے، دربار وینا۔ اڳے دور کھلی ہئی، وت دامن نپ کے آہدی اے، انج کیویں ونڄݨ ݙیواں؟ بھیݨ کیویں ونڄاں؟ بی بی آہدی اے، اوہو دربار ہے جتھوں اماں روندی ولی ہے۔ میں عینی شاہد ہاں، میری ماں میرے برقعے نوں روندی آئی، زخمی آپ آئی تے روندی میرے برقعے نوں آئی۔ میرے پیو نوں ڳل اچ رسیاں پا کے دربار لائے ڳئے ہن، پیو میرا مینوں ویکھ کے روندا آئی۔ جملہ نہیں آکھ سڳدا، میں تیرے ریت بشر ہاں۔ توں اس دربار اچ کلھا وینا۔ فرمایا، میرا ولید قاتل نہیں۔ بی بی آہدی اے، بھاویں نہ ہوون، ہک واری تے انج ونڄ جیویں میں چاہنی ہاں۔ توں بھیݨ کیویں چاہنی؟ بی بی آہدی اے، سڄیوں تیرے عباس ہووے، کھٻیوں تیرے مسلم ہووے، پچھوں حنفیہ تے سجاد ہوون، پچھوں صف اچ میرا اکبر تے قاسم ہووے۔ حسین ایݙی تیاری نال دربار ونڄ، ویکھݨ آلیاں نوں پتہ لڳے حسین بے وارث نہیں۔ شاباش، شاباش، شاباش۔ میں نوکر ہاں بابا، بس چھوڑے نا۔ اڄ دی مجلس، معافی منگ کے، اڄ دی مجلس اچ ترتیب بݨاوݨی ہے وقت دی، کیونکہ کل کݙاہیں ہائی تے کݙاہیں کوئی نہیں۔ اڄ دی ترتیب اچ آ ویسی کتنا کتنا وقت کتھے کتھے لڳدا ہے۔ اسے دی معذرت نال میں چار سطراں اتھائیں ویݨ آہداں۔ ہݨ جیلے بھیݨ ݙٹھا نا دربار ویندا، سڄے کھٻے ݙٹھس۔ بے وارثاں ریت۔ حسین آکھیا، بھیݨ توں رو نہیں، میں نانے دی قبر دا سلام کرینا، نانے توں مشورہ لینا، دربار کیویں ونڄݨا ہے۔ مظلوم ٻاہر ہن تے وت پچھاں مڑ کے آکھیا، تساں ساریاں سݨیا جو قاصد آکھیا کلھا آویں، پتراں بھراواں چوں کوئی نہ ہووی۔ دربار آلے آہدن، اساں کلھیاں کوئی ڳلاں کرنیاں۔ وت یار ایہا ڳل چا سݨ، اساں کلھیاں ڳلاں کرنیاں۔ کلھا دربار اچ آویں، پھر سݨ، کلھا دربار آویں۔ جے تیری کئی مجبوری ہووے، وت پتراں بھراواں چوں کوئی نہ لے آویں۔ پھر سݨو، کل میں ایہہ جملہ وت دہرینا۔ میں ذاکری نہیں کرنی۔ پھر سݨو، میں کیا پیا آہناں، دربار کلھا آویں، پتراں بھراواں چوں کوئی نہ ہووی۔ کلیاں ڳلاں کرنیاں۔ جے مجبور ہوویں، وت کوئی پتر بھرا نال نہ لائی آویں، کوئی نوکر رلائی آویں۔ تہانوں نوکر سمجھ آ ڳئے؟ حسین دیاں کوئی نوکراں چوں کوئی نوکر جے تہانوں سمجھ آندا ہووے، بادشاہ دے غلاماں چوں کوئی غلام ہووی، رلائی آویں، مگر نہ کوئی پتراں چوں رلے ہووے۔ شاباش، نہ کوئی بھراواں چ ہووے۔ میں سلام نہ کراں اس بندے نوں جیندے اندر جگر ہی ہے، او میری ڳل ہی سݨدا ٻیٹھا ہے۔ پہلی واری حسین بھیݨاں دے حجرے چوں ٻاہر آندیاں ترائے واری مڑ کے ݙٹھا بھیݨ دے۔ وت بھیݨ سݙ لیا، میجر انج کیوں ݙٹھئی بے وارثاں ریت؟ رنن حسین، فرمایا، کوئی وقت آئی اماں دربار ڳئی آئی، تے مڑ مڑ کے بابے در ویندی آئی، تے مینوں آہدی آئی، یاد رکھیں، جݙاں دربار ونڄیں نا، میری غربت یاد رکھیں، میرا بھرا کوئی نائی، لوکاں مینوں ویڑھے چ وڑ کے ماریا۔ کوشش کریں، جیلے دربار ونڄیں نا، کوئی نہ لائے ونڄیں تاں میرا عباس لائے ونڄیں۔ مگر میں چھوڑی وئی نا، میں ساریاں کانے پیا پڑھنا، میں چھوڑی وئی نا۔ پہلی واری دوزانو نانے دی قبر تے، روضے تے آ تے رنا، نانا، تیرا قاتل، تیرا دشمن، او چھڑا میرے کولوں وطن نہیں چھڑائیندا۔ نانا، او میرا سر نیزے تے ویکھݨا چاہندا ہے۔ او چاہندا ہے جنہاں تے تطہیر آئی آئی، او بے ردا ہو کے بازار آون۔ لوکاں نوں ݙسݨا چاہندا ہے، نہ کوئی قرآن ہائی، نہ کائی وحی ہائی، نہ کوئی اہل بیت ہن، نہ کوئی وکھری آل ہائی، جنہاں تے اللہ درود بھیج ݙووے۔ نانا، او شریعت بدلݨا چاہندا ہے، بھیݨ تے بھرا دا نکاح کرݨا چاہندا ہے۔ روضہ ہل ڳیا، قبر نوں ویکھ کے آہدا، نانا نہ رو، نانا میریاں قبراں نکھڑ ویسن، میں تیری شریعت نہ بدلݨ ݙیساں۔ نانا، جیڑھا شریعت اچ آہدا ہے بھیݨ بھرا دا نکاح جائز کریساں، میریاں بھیݨاں میرے کاݨ او قربانی ݙیسن، قیامت تائیں بھیݨ بھیݨ راہسی تے دھی انجے دھی راہسی۔ توں گھر ٻہہ کے سوچیا کر، اڄ بھیݨ نوں چادر کیوں ݙینا ہے؟ اے ہک حسین دا احسان ہے جو تیری برقعے نال سنڄݨیندی ودی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بس 5 منٹ، 5 توں 7 منٹ دے وین۔ رڄ رنیاں سئیݨی نانکی نگری چھڑے۔ ہتھ جوڑی کھڑا۔ 28 رجب دی رات ستا نہ کر۔ دھیاں رلا کے بارگاہ دے بوہے تے آ کے آکھیا کر، ایہے بھیݨاں دھیاں تاں چھوڑی ونڄ۔ او جنگلاں دے پندھ کیوں کرینا ہے؟ اے تاں حویلی توں ٻاہر ہی کدی رہیاں آئیاں۔ جی، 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 جی بابا، میں نہ کراں، میری آخری بندے تک نگاہ ہے۔ کوشش کیتی کر، 28 رجب دی رات گھر نہ ونڄیں۔ ڈھلی رات ونڄیں، ستیاں دھیاں جڳاویں۔ پردے داراں نوں آکھیں، اٹھو، حسین دے گھر ونڄائے، سنت ادا کریے، ویڑھے نوں جندرے مرائے۔ او کائی 7 سال دی دھی ہووی، آکھیں توں کلیاں رہݨا ہے۔ او تینوں آکھسی موت ݙے چا۔ او مینوں کلیاں ݙر لڳدا ہے۔ اس لے مدینے منہ کر کے آکھے، کنیں لہائی آوی؟ نہیں آندا رووݨ تاں ݙس۔ نانے دے روضے چوں ٻاہر آئے۔ اکھاں چوں انجاں ہنجو ہن۔ دروازے چ ݙٹھا کوئی جوان ہے۔ جتیاں صاف ٻیٹھا کریندا، ہنجو پونجھین۔ عباس ہیں؟ ہاں مولا، گھر نہیں ڳیا۔ دا تیری امامت دی قسم ہے، پتر بھرا اوہا نہیں جیڑھا گھر ٹر۔ عباس، توں میݙا بھرا ہیں؟ آہدا نہیں، میں تیݙا نوکر ہاں۔ کیویں نوکر ہیں؟ آہدا توں اڄ اڳوں ٹر، میں پچھوں ٹرساں۔ او توں کرسی تے ٻاہویں، میں مٹیاں تے ٻاہساں، توں ڳلاں کریں، لوگ آکھسن کہیں کنیز دا پتر ہے۔ آہدا میری 32 سال دی نوکری۔ حسین آہدن دہویں دی دیگر تائیں اجرت نہ منگ۔ دہویں دی دیگر توں بعد لوگ گھر میرا بݨیسن، علم تیرا لیسن۔ ساری دیہاڑ ماتم میرا کریسن، دعا تیرے علم تلے منگسن۔ او میری ماں وال کھول کے آکھسی قبول کر۔